سلام فتوات تختاتلتي سولودا ميديا وكعنا سولودا ميديا بسلام مزاخم حجون كم تستلمده زيناتات ازي علات حيزلكم قريبا لخو حبركم نصنحو فلما ابتم زحلفو خلت عمتات اب ماخل معقوبي عدي محمد يزصللو كلتا 280 كلتي تمزابلتي بتأميت مويتهم تباهلو ابتم ماخل زعقوبو تمزابلتي زحلفو شوعت اوارح زخونه يكون سبقاو حاجه سلازيتو هبه لعليش دشتشحن 600 تمزابلتي نزخافه عصبو كبستساطحون تحبيرو أبا زوا سمين معراب تجراي كاب استدكونا ما أخل معقوبي تمزابلتي حنتي أبزو خونت عدي محمداي مملاس تمزابلتي زاجيد بزي مسلاتو بجزي زجنت أخل سبقوا حاجز بزي مهلون كاب خلتشحن 10 كساب حزي كلتا 280 كلتن وجنات كداي موت انتخونو 630 وجنات دما نهزوز دقف تساطحهم معلتاوي نادخم يخدم مهلون أتحباباري اتمأخل أيت برهانا مرة أجنزبام أبت مأخل أبصمون حنت معلتي بموبايل كلينيك كاب زوهاب قلقالوت سحلفة قلقالوت زهب تكالت عنا يلن إذا دما بسنكت أميت زي ميتشو مسللن نحمام استقال عوجنات أخل قلقالوت حكمنا نخير رخبو سقاي نخقادد موت تمزابلتي نخبراختن كند مخنياتي يبلو مأخل تمزابلتي عدي محمداي لعلي عسران شو عدتن شحن 300 نستنفاز زحازة خوينو اتم زبزحو هزانات مرحت سدرا عديتاتن تقوار زي بلوم ولدن دقف هيوت أدحن زت البوزلو تموجنات اتخصاب حزيز الرأزلو برسات تمزابلتي ناب ملؤ برسات كي تسكاجرة ناب مربتهم زملس اللخونتات كفت أرون تمحصينهم أبا كل تجراي بسنك حصرات قرب سبا وراديئت بقى ما يتي زقصورو تمزابلت معراب تجراين نحدقات أميتن حمام موتن كم استقلعو يقلز الله أبتي 10 شحات تمزابلتي زركبلو ما أخل حفظات بزح آلاي زي بلوم أرقاويان نفس الصورادتاتن هزاناتن بحصرات مقبن حكمنا نساقو خمزلو يفلت بزحات أرقاويان نفس الصورادتاتن دم وحدي ألوكم تباهيلهم يوم نيرم كابا خلتشحن 14 أمة مرة جميرو نابز مأخل كابزاءات وقن بتقلال 330 سب أب إندا جبريل تقبيرهم يوم أب قربا بارحون لعلي 5 تمزابلتي بسنكي مقبي مويتهم يوم إزي أبوش تحبرة السبب تخلل سنبادة زفات أرخوينو زملكتهم أكلات نتقوداي كل حتاخ قبرلو ساوعيت يقربالو إذا متقوار زي بلوم سبات أب سودان نيروم استملسوون يركبوهم يوم أب زقوان بفلاي أرقاوين تقوار زي بلوم تمزابلتي أب حسام وديقوم يركبو اتقندس أقام مقبي زي مهلاو يبلو زمالس اخلي طعي يكونن ات اخلي انجارة ايكونن قيجا ايكونن قولو ايكونن بزح قحاف اللو حاصف كون اخلي ايكونن يلوم اللو أبز عمت كل تشحن 18 تراي أب كتما مقلة نلعلي 4 عمتات أب جيزياو معقوبي ما أخلات زنبرو زلو تمزابلتي زوا معراب تقراي أب كتما مقلة دباباي رمونات نام مربتهم كملسو زحت تسلفي أكايدوم نيروم يوم اتم تمزابلتي أب زحلف عمتاتون تدقاقا محطوتات كقربو كم تصنحو يفلت لومي أب حصاصن أب محمداين زرق زلو طميتن صامن اندما بزحات من أسي تقراي إنا تقاومو يركبو منجس إثيوبيا فتحوا حتى محبرسب نقد تجراي تردئو قبو بوليتيكا مفتح خبي قبائلهم بيت مخر نقد زفرن محبراتن بيت مخر الزفر محبراتن تجراي بحبار أبزو صوو حبرهم مجلسي منجس فيدرال زس أدغ أواج من محيش جبري أب تجراي كي تجبرون حتيتهم يوم كلتيهم أبيات مخرطات أب تجراي زلو وانا وخنتات محبرسب نقدي حدش من محيش أواج جبرن هلو وخنتات تمزابلتنا ملكيتهم نجازيت إنياتات مجلسي هبهم اللو بريزيدنت بيت مخر نقدن زفر محبراتن تجراي أي تبريه هافتون بريزيدنت بيت مخري زفر محبرات تجراي أي تسقاي حدقن أبزهاب هو مجلسي كدميت أنت توخينات عدا محبرسب نقد تجراي بير 3 بليون من بارو بمزخخار حزقنا ولد لقحن عدان تدماميرو بير 8 بليون مبصحو أفليتهم بسنكيس أنت توخينات كبير سنة لبوناون قطباون مهاسيتي زبصحو محبرسب نقد تجراي كساب حزي في التحخرات كب زي مخالو لشاقلوتن عصبان محبراو قلولاون تقالعو ترقاقعو خسرح أي كألني لهم بحد حملة خلتشحن 17 أمة مرزت أدغ أواج من محاشي أتاو قبري 1395 إزبار كلتشحن 17 نهلو كونتات تجراي زي جنازبة تساطفو تجراي أب زي بلو زوزن نتجراي زي ما أخلص لزخنا أب تجراي كتجبر يبلو نيلهم اتتقب نفتح حيل عمام حويت فاينانسن تجراي أتايشوم كساب قدما منستر إثيوبيا كيدنا فتحاو حتو مخانو ولا كوان تأمنلو زاقيد استوهابة أعقاب مفتحي بزي مهلو محبرسب عالم حتونا تجنزبو ملاش كبنا نحتت لهم
ነዚ መሰረት ብምግባር ድማ ኣብ ኩለን ከተማታትን ወረዳታትን ትግራይ ካብ ዕለት 16 ክሳብ 17 2018 ዓመተ ምህረት በብኸተምኡ ዘለዉ ማሕበረሰብ ንግድን መድረኽ ምይይጥ ከም ዘሳልጡ ገሊጾም። ዕለት 21 ታሕሳስ 2018 ዓመተ ምህረት ድማ በብርኪ ክልል ኣብ ኩለን ከተማታትን ወረዳታትን ትግራይ ኣብ ተመሳሳሊ ሰዓት ኣብ ማሕበረሰብ ንግዲ ትግራይ ዝበጽሕ ዘሎ ሃስያ ዝቃወም ዝተወደበ ሰላማዊ ሰልፊ ከም ዝካየድ ሓቢሮም። ማሕበረሰብ ንግዲ ትግራይ በብኸባቢኦም ተወዲቦም ኣብ ዝኸፍአ ስቃይን መከራን ንዝርከቡ ተመዛበልቲ ወገናት ብምሕጋዝ ማሕበራዊ ሓላፍነቶም ንኽዋጽኡ ጸዊዖም። ትግራይ ብምልእታ ሕጻጽያ ዝበሉ እቶም ላዕለዋይ ኣመራርሓ በመሰረት ውዕሊ ፕሪቶርያ ዘላቕ መፍትሒ ክሳብ ዝወሃብ ብጥሜትን ሕማምን ቁርን ይሞቱ ንዘለዉ ተመዛበልቲ ወገናት ካብ ማሕበረሰብ ንግዲ ዝተወደበ ኩለ መዳያዊ ሓገዝ ክግበር ተላብዮም። በዓል መዚ ሓለዋ ከባቢ ካብ 23 ጥሪ ጀሚሩ ኣብ ልዕሊቶም ንሓደ ግዜ ጥራይ ዝውዕሉ ፕላስቲክ ቦርሳታት ዘፍርዩን ዝጥቀሙን ድንጋገታት ሕጋዊ ተሓታትነት ከም ዝትግበር ኣፍሊጡ። ብተወሳኺ እቲ ብባይቶ ወከልቲ ህዝቢ ዝጸደቐ ፕላስቲክ ዝእግድ ኣዋጅ ድሕሪ ናይ 6 ወርሕ ናይ ምስግጋር ግዜ ንኣፍረይቲ ድሕሪ ዝተውሃበ ካብ 23 ጥሪ 2018 ጀሚሩ ኣብ ግብሪ ክውዕል ምዃኑ ገሊጹ። ኣፈጻጽማ ኣዋጅ ምሕደራን ምጉሓፍን ጉሓፍ ብዝምልከት ምስ መዳርግቲ ኣካላት ዘተ ይካየድ ኣሎ። ዋና ዳይሬክተር በዓል መዚ ሓለዋ ከባቢ ኢንጂነር ሌሊስ ሰነመ ብወገኖም እቲ በዓል መዚ ኣብ ሓለዋ ከባቢ ብሰፊሑ ይሰርሕ ከም ዘሎ መንግስቲ ደረጃ ከተማታት ንምዕባይ ዝሰርሕ ዘሎ ናይ ልምዓት ስራሕ ኩሉ ክድግፎ ይግባእ ኢሎም። እቲ ኣዋጅ ብደረጃ ሃገር ዝተጀመሩ ልምዓት ኮሪደራትን ገምገም ሩባታትን ካልኦት ፕሮጀክትታትን ልምዓትን ንምድጋፍ ምትግባር ከም ዘድሊ ኢንጂነር ሊሊ ሰነመ ገሊጾም። ቅድሚ ሕዚ ኣብ ምፍራይ ፍርያት ፕላስቲክ ተዋፊሮም ዝነበሩ ኣፍረይቲ ካብ ካልኦት ዓውድታት ክዋፈሩ ንምኽኣል ብሓባር ይሰርሑ ከም ዘለዉ እውን ዋና ዳይሬክተር ገሊጾም። ኣዋጅ ምሕደራን ምጉሓፍን ጉሓፍ ንሓደ ግዜ ዝጥቀምሉ ፕላስቲክ ቦርሳታት ምፍራይ ምእታውን ምሻጥን ዝኽልክል እዩ። መንገዲ ኣየር ኢትዮጵያ ንሰራሕተኛታቱ ኣባይቲ ንምህናጽ ምስ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ናይ ልቓሕ ስምምዕ ፈሪሙ። ብመሰረት እቲ ስምምዕ እቲ ባንኪ ንሰራሕተኛታት መንገዲ ኣየር መንበሪ ኣባይቲ ንምህናጽ 27.8 ቢልዮን ብር ክህብ እዩ። ዋና ኣካያዲ ስራሕ ጉጅለ መንገዲ ኣየር ኢትዮጵያ መስፍን ጣሰው እቲ መንገዲ ኣየር ዘመዝገበ ዓወት ውጽኢት ጻዕሪ 20,000 ሰራሕተኛታቱ ምዃኑ ገሊጹ። ኣብዚ ሕዚ እዋን እቲ መንገዲ ኣየር ኣብ ካልኣይ ምዕራፍ ን5,000 ሰራሕተኛታት ዝኸውን መንበሪ ኣባይቲ ሃንጽ ከም ዘሎ ሓቢሮም። ካብ ባንኪ ዝረኸቦ ገንዘብ ኣብዚ ጻዕሪ ከም ዝሕግዝ ብምጥቃስ ነቲ ልቓሕ ባንኪ ኣመስጊኑ። ወኪል ፕሬዝዳንት ፈጻሚ ምክትል ፕሬዝዳንት ኮርፖሬት ሰርቪስ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ኤፍሬም ሙክርያ ብወገኑ እቲ ባንኪ ንመላእ ሕብረተሰብ ዘለዎ ናይ ልቓሕ ድሌት ንምምላእ ይሰርሕ ከም ዘሎ ሓቢሩ። ወሲኹ ድማ እቲ ባንኪ ሎሚ ምስ መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝፈረሞ ስምምዕ ኣካል ናይዚ ምዃኑ ገሊጹ ኣሎ። ኣብ መወዳእታ ሩስያ ናብ ቻይና ብዝለዓለ መጠን ሰደድ ተፈጥራዊ ጋዝ ብምክያድ ሓዱሽ ክብረ ወሰን ኣመዝጊባ። ሩስያ ናብ ቻይና እትገብሮ ሰደድ ፈሳሲ ተፈጥራዊ ጋዝ ካብ 2024 ናብ 1.6 ሚልዮን ሜትሪክ ቶን ኣብ 2025 ብዕፅፊ ክውስኽን ሓዱሽ ክብረ ወሰን ክሕዝን ትፅቢት ይግበር። ኣውስትራልያን ኳታርን ቅድሚ ሕጂ ቀንዲ ኣቕረብቲ ተፈጥራዊ ጋዝ ቻይና ኮይነን እየን ነይረን። ይኹን እምበር ሩስያ ኣብዚ እዋን እዚ ድሕሪ ኳታር ኣብ 2025 ንኣውስትራልያ በሊፃ ንቻይና ካልአይቲ ዝዓበየ ኣቕራቢት ተፈጥራዊ ጋዝ ኮይና ኣላ። ብሰንኪ ንግዳዊ ኩናት ቻይናን ኣሜሪካን ደው ኢሉ ዝጸንሐ ጠለብ ተፈጥራዊ ጋዝ ቻይና ኣብዚ ቀረበ እዋን ዳግማይ ትንሳኤ ከም ዘርኣየን ኣቕረብቲ ጋዛ ሩስያ እውን ፍርያቶም ይቐርቡ ከም ዘለውን ስፑትኒክ ጸብጺቡ። ሕብረት ኣውሮፓ ኣብ ልዕሊ እታወታት ጋዝ ሩስያ እገዳ እኳ እንተገበረ ሩስያ ናብ ቻይና እትሰዶ ጋዝ ብዕፅፊ ወሲኹ። ሩስያ ኣብቲ ዕዳጋ ተወዳዳሪት ተፃወተት ኮይና ክትጸንሕ ክኢላ እያ። ፍትዋት ተኸታተልቲ ሶሎዳ ሚድያ ንሎማዓንቲ ዝነበሩና ዜናታት እዚኦም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻሊእ ዜናታት ክሳዕ ንረኸብ። ሰላም።